ہجر فراق اچ، جے ہجر اچ بھنݨئی بت میݙا، پچھے کرب دے روہ کوں تتا کر۔ مہربانی۔ جے ہجر اچ بھنݨئی بت میݙا، پچھے کرب دے روہ کوں رتا کر۔ میݙے سنگ نہ کوئی سنگ ساتھ رہے، میکوں آپ توں آپ نہتا کر۔ میݙے ساتھ نہ کوئی سنگ ساتھ رہے، میکوں آپ توں آپ نہتا کر۔ لا سرخ چماٹاں شام فجر، میݙی آس دے سجھ کوں تتا کر۔ میݙے ڳل تے بدر کاتی رکھ، میݙا پیار ازما، میݙا پتہ کر۔ جے ہجر اچ بھنݨئی بت میݙا، پچھے کرب دے روہ کوں رتا کر۔ میݙے سنگ نہ کوئی سنگ ساتھ رہے، میکوں آپ توں آپ نہتا کر۔ لا سرخ چماٹاں شام فجر، میݙی آس دے سجھ کوں تتا کر۔ میݙے ڳل تے بدر کاتی رکھ، میݙا پیار ازما، میݙا پتہ کر۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ واہ بدر بھائی واہ۔ بݨ راہ دا روڑا اٹکیو جے، تیݙے پیریں دڳ وی نہ راہسی۔ بݨ راہ دا روڑا اٹکیو جے، تیݙے پیریں دڳ وی نہ راہسی۔ میکوں کہیں جا جے للکاریو تاں تیݙے وڳ دا وڳ وی نہ راہسی۔ میں مرساں جیکر نال میݙے، اے جڳ دا جڳ وی نہ راہسی۔ میݙو بدر جیکر ہتھ کیتو، تیݙے سر تے پڳ وی نہ راہسی۔ واہ واہ، واہ واہ، بہت اچھے، بہت اچھے۔ میݙو بدر جیکر ہتھ کیتو، تیݙے سر تے پڳ وی نہ راہسی۔ میݙی سونہہ دے سونہے غیر نہ ہن، میݙے لڳ تئیں غیر کوں توں گھن۔ میݙی سونہہ دے، آصف بھائی، میݙی سونہہ دے سونہے غیر نہ ہن، میݙے لڳ تئیں غیر کوں توں گھن آئیں۔ دڳ داپ گھدا ہم ملک اپݨا، میݙے دڳ تئیں غیر کوں توں گھن آئیں۔ وڳ وڳ دی واڳ کوں ہتھیں کر، میݙے وڳ تئیں غیر کوں توں گھن آئیں۔ میݙی ٹھاک تے بدر کھڑدے ہن، میݙی پڳ تئیں غیر کوں توں گھن آئیں۔ بدر ول، بدر ول۔ ولا پڑھ، بدر ولا پڑھ۔ میݙی سونہہ دے سونہے غیر نہ ہن، میݙے لڳ تئیں غیر کوں توں گھن آئیں۔ دڳ داپ گھدا ہم ملک اپݨا، میݙے دڳ تئیں غیر کوں توں گھن آئیں۔ وڳ وڳ دی واڳ کوں ہتھیں کر، میݙے وڳ تئیں غیر کوں توں گھن آئیں۔ میݙی ٹھاک تے بدر کھڑدے ہن، میݙی پڳ تئیں غیر کوں توں گھن آئیں۔ آخری بند۔ او سک دے سیک تے آئے کائنی، ہاں جیندے سیک تے سڑکے نئیں۔ او سک دے سیک تے آئے کائنی، ہاں جیندے سیک تے سڑکے نئیں۔ بھاویں ترم پئے پاݨی پلکیں توں، تھی سیت دے ٻڑکے ٻڑکے نئیں۔ بھاویں ترم پئے پاݨی پلکیں توں، تھی سیت دے ٻڑکے ٻڑکے نئیں۔ توڑے بت مسمار محل تھی ڳئے، اوندی ضد دے تھمبے تھڑکے نئیں۔ جت پڑ وچ بدر اٹھ گھن آئے، اٹھ جتنی ہن اٹھ ٻڑکے نئیں۔ او سک دے سیک تے آئے کائنی، ہاں جیندے سیک تے سڑکے نئیں۔ بھاویں ترم پئے پاݨی پلکیں توں، آ سیت دے ٻڑکے ٻڑکے نئیں۔ توڑے بت مسمار محل تھی ڳئے، اوندی ضد دے تھمبے تھڑکے نئیں۔ جت پڑ وچ بدر اٹھ گھن آئے، اٹھ جتنی ہن اٹھ ٻڑکے نئیں۔ یار سݨا آدھے۔ جیڑھا دل اچ کینہ رکھدا ہے، اوں نال فقیری نئیں تھیندی۔ جیڑھا دل اچ کینہ رکھدا ہے، اوندے نال فقیری نئیں تھیندی۔ ہر ڳالھ دا مقصد ہوندے کوئی، ہر ڳالھ آخیری نہیں تھیندی۔ ساݙے آخرے آپ مریدیں کوں، بن مرشد پیری نہیں تھیندی۔ سر لاہندے بدر لہہ پووے، ساݙے چمچے گیری نہیں تھیندی۔